بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع زکات المال بابتا انت۔ آ کجام قسم مالاں کہ آئی تہا زکات واجب انت اور زکات انسان وہدے کہ کشی ء کن ادا کنت، آئی ء کیا بداں، زکات مستحق کیاں؟ مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہمے مسئلہانی بابتا انت۔ بعضی انسانی عادت ہمشی کہ آ وتی زکاتاں ماہ رمضان تہا کشنت و ادا کناں، پرچا کہ یک بابرکتیں ماہے اور بلاہیں فضلے داریت۔ تو انسان بایدیں بزاں کہ آ کجام قسم مالاں کہ آئی تہا زکات واجب انت۔ لہذا نی شری سرا دلگوش کنے، ما ہما مالانی ذکرا کنیں کہ آئی تہا زکات واجب انت۔ چار قسم مالاں آئی تہا زکات واجب انت۔ چچو قسم مالاں؟ چار قسم مالاں کہ آئی تہا زکات واجب انت۔ اولی قسم کشت و کشارانی زکات، دومی قسم دلوتانی زکات، سیمی قسم سہر و نگرہ و نقدی زرانی زکات و چارمی قسم تجارت زکات۔ انسان کاروبار کنت، ہمے کاروبارانی زکات۔ اے چنانچہ چار قسم مالاں کہ اشان تہا زکات واجب انت۔ اولی قسم ما بیان کتگا کشت و کشاران زکات۔ کشت و کشاران زکات انگا انسان چاریت تو چی چیز سرا زکات واجب انت؟ ہرچ دانے یا کہ نا ہرچ میوے وہدے کہ آئی تہا دو شرط موجود بی۔ عربی تہا اے دوئیں شرطاں چو اے وڑا گوشنت کہ فیما یکال و یدخر۔ اشی معنی ہمش انت، ہرچ دانے یا کہ نا میوے تو آئیا وزن کت کنے و دومی ذخیرہ ایر کت کنے۔ مطلب تی کرا سالانی سال اے دان یا کہ نا اے میوہ ایر بہ بی، اے حراب نہ بی۔ مثلاً گلہ انت یا کہ نا گندیم، جو، دان ہمے تو برنجی کنے ورے، میوہ انت تہا مثلاً نا انت، میمیچ انت، ہنی نا انت مثلاً سالانی سال ایر کنے حراب نہ بی۔ تو کشت و کشاران تہا اے دوئیں شرط لازم و المی انت۔ زانگ بی کہ فروٹ و سبزیان تہا، اے قاعدہ وت کرے شے یاد بکنے، فروٹ و سبزیاں زکات پنے۔ نی مثلاً کٹگیں، سروپیں، ٹماٹریں، پیمازیں، ہرچ فروٹ سبزی بی بی، بہرحال اشاں زکات پنے۔ اشاں زکات پنے۔ چی واسطہ اشاں زکات پنے؟ نی مثلاً کٹگیں، یا کہ نا ٹماٹریں تو اشاں وت کرا ایر کت کنے، سالانی سال نہ حراب بنت۔ تو اے دوئیں شرطاں لازم شری سرا یاد بکنے۔ نی یکے جست کن کہ کشت و کشاران زکات الحمدللہ ما زانت، لیکن مقدار چنچو کہ ما چنچو زکات بکشاں؟ تو ما یہ گوشیں کہ اشتہا تفصیل ہستیں، دو حالتاں۔ یک حالتی تہا ترا دہ یک کشگی انت، العشر، جو انگریزی تہا 10% ہے، پرسنٹیج حسابا چاری ہے۔ و دومی حالتا انسان دہ یک کے نیما کشی، ربع العشر، انگا پرسنٹیج حسابا چاری ہے 5% ہے۔ اور اے عشر و ربع العشر اے حدیث تہا اتکن، صحیح بخاری ہے گا، العشر و ربع العشر، دہ یک و دہ یک کے نیم، اے دو صحیح بخاری حدیث تہا اتکگن۔ نی کجام ٹیما انسان دہ یک کشی؟ اولی حالت ہمشی کہ انسان، مثلاً انسانی کرا باگی ہا یا کہ نا ڈگار ہست، انسان اشاں آپ نہ داں، بمعنی کہ ہور بی، ہمے ہور ذریعہ اشاں آپ رسی، یا کہ نا دگہ نہر و چمگان ذریعہ اشاں آپ رسگا انت، اے حالتا انسان ہچ تکلیفی نہ کشے۔ گڑا اولی حالتا انسان وہدے کہ وتی کشت و کشارانی ہمے زکات کشی تو ادا کن، انسان دہ یک کشی، العشر، 10%۔ اے اولی حالت ہے۔ دومی حالتا انسان دہ یک نیما کشی، ربع العشر، 5%۔ یکے جست کن اے چطور؟ ما گوشیں کہ حدیث تہا اتکا صحیح بخاری گا، پیغمبر ارشاد فرمائیت، انگا انسان کرا مثلاً باگے ہا ڈگار ہست، انسان وت تکلیف کشی و مشقت تہا انت، اشاں وت آپ دنت، جنریٹر انسان جندیگ انت، سولار انسان جندا آورتگاں پٹ کتگاں۔ تو شاید ہمشی انگا انسان انگا وت تکلیف کشی و مشقت تہا انت، آپ و جنریٹر و سولار ہر سسٹمے بہ بی انسان جند سرا انت۔ اے حالتا انسان وہدے کہ وتی کشت و کشاران زکات لوٹی کشی تو ادا کن، آئی مقدار چنچکیں؟ دہ یک نیم انت، ربع العشر، 5% انت۔ تو اے بہرحال زکات اولی قسم یا کہ نا اولی قسم مال انت کہ اتہا زکات واجب انت۔ نی ما کائیں دومی قسم نیمگا، دلوتانی زکات۔ اور دلوتا چہ مراد عربی تہا گوشتے بہیمۃ الانعام، بمعنی کہ ہشتر و گوک و پس و میشان زکات۔ نی شری سرا دلگوش بکنے، اے جو دلوتانی زکات انت، اشتہا لازم سے شرط موجود بہ بی۔ نی ما گوشیں کہ انسان ہمے دلوتانی زکات کشی تو ادا کن۔ اولی شرط چی انت؟ اولی شرط ہمشی کہ اے کہ انسان دلوتاں گیشتریں سالا ڈنا چرنت ورنت، بمعنی کہ انسان اشانا کاپ نہ دنت۔ اے گیشتریں سالا ڈنا چرنت ورنت، اشیا عربی تہا گوشتے السائمہ، گیشتریں سالا اے ڈنا چرنت ورنت۔ دومی شرط، یک سالے پورا مکمل بہ بی، عربی تہا گوشتے حولان الحول۔ اے دلوت تی کرنا اشاں پورا یک سالے گوستا۔ اے دومی شرط۔ سیمی شرط ہمشیں کہ بلوغ النصاب، نصاب مکمل بہ بی۔ ہشتر نصاب ہمشیں، انگا انسان کرا پنچ ہشتر ہستیں، گڑا اشاں زکات پہ۔ انگا پنچا چہ کمتراں، چاراں اشاں زکات پنے، پنچا چہ گیشتراں اشاں زکات پہ۔ و دومی گوک، انگا انسان کرا 30 دانہ گوک ہا، اشاں زکات پہ۔ انگا 30 دانہ گوکا چہ کمتر اشاں زکات پنے، انگا 30 دانہ گوکا چہ گیشتر اشاں زکات پہ۔ و سیمی پس و میش، انگا انسان کرا 40 دانہ پس ہستیں، اشاں زکات پہ۔ انگا 40 دانہ پسا چہ کمتر اشاں زکات پہ نی۔ انگا 40 دانہ پسا چہ گیشتر اشاں زکات پہ۔ تو اے بہرحال دلوتانی زکاتا۔ ہاں، اشتا یک نقطہ ہا کسانے نی، انسانی گوشی کہ من کرا دلوت ہا، ما اشاں وت کا آپ دیاں، بلے ما اے ایر کتگاں تجارت واسطہ۔ اے دلوت انسان کہ داشتگاں، سوان ہشتراں کہ نہ گوکاں نہ کہ پس و میشاں، گوشی اشاں ما کا آپ من دیاں، لیکن اے ما داشتگاں تجارت واسطہ، ما زیراں شاں با کناں۔ مردمے کہ یکے گوشی منا ہشترے بدے، یکے گوشی منا گوکے بدے، آ منا زر دے، ما شاں با کناں۔ اے حالتا ما گوشیں ترا دلوتانی زکات اودا آپ ہم کشگی نہ، پرچا کہ تو اشاں کا آپ وت دیگائے، لیکن تو انگا تجارت کنگائے، اے یک کاربارے تئی، گڑا اے حالتا ترا تجارت ءِ زکات کشگی انت۔ وہدے کہ تو کاربار کنگائے، ہمے کاربار ءِ زکات ءَ بکش۔ اشی متعلقہ انشاءاللہ پدا ما دیمترا بیان کنیں۔ تو خلاصہ ہمشیں اے دومی قسم مال انت کہ اشان تہا زکات واجب انت، دلوتانی زکات۔ نی ما کائیں مال ءِ سیمی قسم نیمگا کہ آئین تہا زکات واجب انت اور اے سہر و نگرہ و نقدی زرانی زکات انت۔ اولاً سہر، انگا انسانے کرا بالفرض سہر استیں، چینچو سہرا زکات پہ؟ دو شرط وہدے کہ موجود بی، نی انسان وتی ہمے سہران زکاتا کشی۔ شری سرا دلگوش بکنے اے شرطانا۔ اے شرط و شروط لازمی آں۔ ہرچ قسم مالے بی بی، اے تہا شرط و شروط استاں، انسان لازم اشاں بزاں۔ تو بہرحال ما سہرے گپاتیں، انگا انسانے کرا فرضاً سہر ہست، تو ما گوشیں انگا تی کرا 85 گرام ہا۔ اشیا یاد بکنے نمبر، 85 گرام سہرے نصاب انت۔ سہرے نصاب چنچکے؟ 85 گرام انت۔ انگا انسانے کرا 85 گرام ہا، تو ما زانت کہ نصاب مکمل انت اور یک پوریں سالے گوستا کہ اے سہر تی کرا آیاں۔ نی ترا اشانی زکات کشگی انت، نی ترا اشانی زکات کشگی انت، ادا کنگی۔ دوئیں شرط چیتا؟ یک پوریں سالے بگوزی اے تی کرا آیاں، حولان الحول۔ دومی شرط ہمشی کہ بلوغ النصاب، نصاب مکمل بی اور سہرے نصاب چنچکے؟ 85 گرام انت۔ اے بہرحال سہرے زکاتا۔ نی ما کائیں نگرہ نیمگا، الفضہ، چاندی نیمگا، نگرہ گا۔ اشیا ہوں ہمے دوئیں شرط بایدیں موجود بباں۔ اولی شرط، یک پوریں سالے مکمل ببی کہ اے تی کرا آیاں ہمے نگرہ، شنتے حولان الحول۔ دومی شرط ہمشی بلوغ النصاب، نصاب مکمل ببی۔ نگرہ نصاب چنچک انت؟ شری سرا اے نمبرا یاد بکت کرا بلکے، نگرہ نصاب 595 گرام انت۔ نگرہ نصاب 595 گرام انت۔ انگا انسانے کرا 595 گرام است نگرہ، یک پوریں سالے گوست اے تی کرا آیاں، ترا اشان زکات کشگی۔ انگا 595 چہ کم آ، اشان زکات پنی۔ انگا تو کشے تی شری انت، لیکن اشان زکات پنی۔ انگا 595 گرام چہ کمترا۔ ہاں، البتہ انگا 595 گرام چہ گیشترا اشان زکات پہ، اشتا ہچ شک نی۔ و ہمے وڑا سہر ہوں، انگا انسانے کرا سہر ہا، 85 گرام سہر ہا، یک سالے پورینے گوستا، ترا اشان زکات کشگی تو ادا کنگی۔ انگا 85 گرام چہ کمترا سہر، اشان زکات پنی۔ انگا تو کشے آ تی شری انت۔ و ہمے وڑ انگا 85 گرام چہ اے سہر گیشتر بباں، اشتا ہچ شک نی کہ اشتا زکات واجب انت۔ انگا 85 گرام چہ گیشترا، اشتا ہچ شک نی کہ ترا زکات کشگی انت ادا کنگی۔ تو اے سہر و نگرہ مسئلہ تا۔ نی ما کائیں نقدی زران نیمگا۔ نقدی زر۔ انسانے گوشی کہ من کرا نقدی زر ہا، بلکہ من نزاناں اشان زکات پہ ولا پنی۔ ما گوشیں کہ یک قاعدہ وت کرا بلک، اے قاعدہ یاد بکن۔ علماء کرام گوشاں، انسان وہدے کہ نقدی زرانی زکات لوٹی کشیت و ادا کن، اے قاعدہ آئی ذہنا بی بی۔ قاعدہ چی انت؟ ادنی النصابین من الذهب والفضة۔ انسان چاری سہر و نگرہ کجام ارزان تریں، ہمائی حسابا زکاتا کشی۔ اور اے زمانگا اشتہا ہچ شک نی کہ نگرہ سہرا چی باز ارزان تر انت۔ سہر گران انت و نگرہ ارزان انت۔ تو انسان اے دورا، اے زمانگا وہدے کہ انگا ای کرا نقدی زر استیں، آ نگرہ حسابا وتی زکاتا کشیت و ادا کن۔ مثلاً، مثالے دیں تاکہ اے مسئلہ شری سرا واضح بہ بی۔ انسانے گوشی منی کرا لہتے زر ہا، نقدی زر، بلے من نزاناں اشاں زکات پہ ولا پنی۔ ما گوشیں کہ اے قاعدہ استعمال بکن، بچار یا برے مرچی نگرہ یک گرامی ای قیمت چنچک انت۔ مثلاً تو بگو کہ مرچی 3 کلداریں، بحرینی 3 روپیہ انت یا کہ نہ اماراتی 3 درہم ایں، سعودی 3 ریال ایں، ہمے یکیں گراما بزیر، پدا نگرہ نصاب چنچکیں، ہمے سئیں ریال کہ سئیں درہم، ہمے سئیں روپیہ، اشیا بزیر، پدا نگرہ اصلی نصاب گومے ضرب کن۔ نگرہ نصاب چنچکیں، شمارا انگا حیال انت، انسانے کرا چنچو نگرہ باں پدا ان سرا زکات واجب بی؟ انگا 595 گرام تی کرا ہست۔ تو اے 595 گرام یاد بکن۔ شاید ہمشی مرچیگیں ریٹ چنچکیں، نگرہ یک گرامی 3 کلدارے، مثلاً 3 روپیہ ایں، 3 ریال ایں، 3 درہم ایں۔ ہمے سیا بزی ضرب بکن گوں 595 گرام۔ سیا بزی ضرب بکن گوں 595 گرام۔ نی بچار تی استے یک نمبرے در کے، نتیجہ چنچو در کے؟ مثلاً انی درتکا 100 و 178 تقریباً۔ تو بگو 179۔ انگا انسانی کرا 179 دینار استیں، یا کہ نہ انسانی کرا 1790 درہم استیں، یا کہ نہ انسانی کرا 1790 ریال استیں، اشان سرانی زکات واجب ایں۔ بشرطے کہ اشان یک سالے بی تئی کرایاں۔ اشیا مچار کہ تو اے زر چی واسطہ ایر کتگاں تئی کرا ایراں، سالے بی تئی کرا اے زر ایراں، تو گوشے کہ ما ایر کتگاں سیر واسطہ، ما ایر کتگاں ما لوگے زیراں، ما ایر کتگاں ما گاڑی زیراں، اے ہچ چارگ نہ بی۔ سالے بی تئی کرا ایراں، نصاب مکمل بی، ترا اشانی زکات کشگ انت، ادا کنگی انت۔ یک مثالے دیں تاکہ اے مسئلہ واضح بی بی، پدا انشاءاللہ ما زکات چارمی قسم نیمگا رویں۔ بالفرض انسانی کرا بحرینی 400 دینار ہا، یا کہ انا سعودی 4000 ریال، یا کہ انا اماراتی 4000 درہم، تو ٹشن زکات حساب کنے۔ گڑا ما گوشیں ہمے نمبر ء بزیر، ہمینچو کہ تئی کرا زر آں، 400 دیناراں، 4000 ریالاں، 4000 درہماں، اشاں تقسیم بکن 40 سرا۔ انگا تو بچارے، کیلکولیٹر ء کش انی دیما حساب بکن۔ 4000 ریال پہ تقسیم 40 چنچو در کیتے؟ 100 ریال۔ ناتج ہمشے کہ 100 ریال، مے بحرینی 10 دینار، اماراتی 100 درہم، سعودی 100 ریال۔ اے صدیں درہم یا کہ نہ اے صدیں ریال یا کہ نہ اے دہیں دینار تئی زکاتاں کہ اے ترا غریب و مسکیناں دیگیاں، ہما کہ زکات مستحقاں۔ یکے جست کن، اے 40 نمبر ما کجا چی آؤ؟ اے 40 نمبر اشی معنی ہمشیں کہ ربع العشر۔ یاد بکن اے قاعدہ ء۔ سہر و نگرہ و نقدی زر، سہر و نگرہ و نقدی زر، اشانی مقدار چنچو کہ انسان وہدے کہ زکات کشی، ربع العشر، 2 پرسنٹ و نیم، 100 تہا 2 پرسنٹ و نیم ترا زکات کشیگیں۔ وہدے کہ دو شرط موجود بی، یک سالے پورا مکمل بہ بی، اے تئی کرا انت، سہر بہ بی، نگرہ بہ بی یا کہ نہ نقدی زر بہ با۔ و دومی شرط ہمشے بلوغ النصاب، نصاب مکمل بہ بی۔ سہر نصاب 85 گرامے، نگرہ نصاب 595 گرامے، و نقدی زرانی ما شمارا مثال داتا کہ چہ پیما اشاں حساب کنے کہ اشاں زکات پہ اے زراں ولا اناں۔ نگرہ قیمت سرا کشگ باں نقدی زرانی زکات۔ تو 40 معنی چی انت؟ 40 معنی ہمشے 2 پرسنٹ و نیم 100 تہا۔ ربع العشر۔ 100 تہا 2 پرسنٹ و نیم ربع العشر ترا غریب و مسکیناں دیگی انت، آ باقی تمام مال تئیگاں۔ فقط ہمے ربع العشر ترا غریب و مسکیناں دیگی انت، ہما کہ زکات مستحقاں۔ تو اے بہرحال سیمی قسم مال اتاں کہ اشان تہا زکات واجب انت۔ نی ما کائیں مالانی چارمی قسم نیمگا کہ اشان تہا زکات واجب انت۔ اور اے چارمی قسم عربی تہا گوشنت عروض التجارہ، تجارت زکات، کاروبار زکات، انسان کاروبار کنت ہمشی زکات۔ اور اشی معنی ہمشی کہ انسان زیریت تو بہا کنت بنیت، بمقصد چی؟ انسان فائدہ برسی۔ تجارت معنی ہمش انت۔ نی یکے جست کن کہ ما کاروبار کنگایاں، چہ پیما ما وتی زکاتاں بکشاں ادا بکناں؟ اے جو کاروبار یا کہ نہ تجارت زکات انت۔ تو ما گوشیں انسان ہرچ کاروبارے کنگا انت، تو دلوتانی کاروبارا کنگا، تئی کرا دلوت ہا تو اشاں زیرے بہا کنے، یا کہ نہ انسانی کرا موبائل دکانی ہا، انسان موبائل بہا کنت، انسان کرا گاڑیانی شورومے است، انسان گاڑی زیریت تو بہا کن، انسان کرا دکانی ہا، انسان دان و شکر و آرت بہا کن، انسان کرا دکانی ہا، انسان گد بہا کنت، گدانی دکانی۔ شاہد ہمشی کہ انسان کاروبار، انسان تجارت ہرچ وڑیں تجارتے بہ بی، سال وہدے کہ مکمل بی، سال آخرا یک پوریں سالے مکمل بی، اے کہ دراہیں تجارت کہ انی من ذکر کتاں، انسان ہرچ کاروبارے کنگا انت و لوٹی اشانی زکات کشیت و ادا کن، اولاً ما بزانیں کہ انسان چنچو زکات کشگی ادا کنگی انت۔ اولی شرط چی انت؟ ربع العشر، 2 پرسنٹ و نیم۔ تو کدی اشاں کشے؟ سال وہدے کہ مکمل بی۔ نی یکے جست کن کہ سال پورا بیتا، ما لوٹاں 2 پرسنٹ و نیم کشاں، ربع العشر، اشاں چہ پیما بکشاں؟ ما گوشیں کہ یک آسانیں مسئلہ ہے، والحمدللہ، بلاہیں گرانیں مسئلہ نہ انت۔ انسان چی کنت؟ اگاں انسان کرا دکانی ہا، بالفرض موبائلانی دکانی، یا کہ اناں تئی کرا گدانی دکانی ہا، یا اناں تئی کرا گاڑیانی شورومے ہست، ما اے انسان ء گوشیں سال آخرا وتی دکان ء تمامیں ساماناں بچار، گویا کہ تو لوٹے وتی اے دکان ء پورینا بہا کنے، ہرچ سامانی اش تہا مانے، بہائی سامانی۔ بچار اشانی قیمت چنچو در کئے۔ مثلاً یکے گوشی ما وتی انگا دکان ء ساماناں پورینا بچاراں، تقریباً منی دکان ء سامان باں 5000 دینار بحرینی، مثلاً سعودی 50,000 ریال، اماراتی 50,000 درہم۔ گڑا ما ایشی ء گوشیں کہ چی بکن، ترا چنچو کشگی انت؟ ربع العشر، 2 پرسنٹ و نیم۔ پدا ہما وڑا ہمے نمبر ء بزیر، مثلاً 5000 دینار تئی دکان ء قیمت، تو نڑو دکان ء بہا کنے کن، فقط من ترا مثالے دیگایاں۔ تو وتی پوریں دکان ء سامان حساب کتاں کہ چنچو کیگاں، تو تئی کرا ہمے نمبر ناتج درات کہ تو شے من دکان ء جو سامان ء 5000 دینار ء سامان ء تقریباً، گڑا ما گوشیں کہ ترا اے نہ کہ پوریں 5000 دیناراں بکش، نہ، اے 5000 دینار تہا ترا 2 پرسنٹ و نیم کشگی۔ 2 پرسنٹ و نیم چنچکیں؟ ہمے 5000 ءَ بزیر تقسیم بکن 40 سرا۔ آسانیں مسئلہ اے والحمدللہ۔ 5000 ءَ بزیر تقسیم بکن 40 سرا، چنچو در کیتیں؟ 125 دینار ترا زکات کشگی ادا کنگی۔ 125 دینار انسان تئی زکات ترا غریب و مسکین ءَ دیگی۔ ءُ باقی ہرچی پش کپتا تئیگا۔ 125 دینار اے تئی زکات ءَ، یا کہ اناں تو ریال حسابے چارے کنے درہمے گا، 1250 ریال کنے 1250 درہم۔ اے تئی زکات ءَ ترا غریب و مسکین ءَ دیگی۔ یا کہ اناں ہما کہ زکات مستحق ءَ، ہمایانش بدے۔ ءُ باقی 4000 و ہمینچو پش کپتا، 4000 دینار کہ انگا گیشتر، آ دروت تئیگا۔ تو تجارت ءِ زکات ہمے وڑا حساب کنگ بی، کاربار ءِ زکات ہمے وڑا حساب کنگ بی۔ سال ءِ آخرا بچار، انگا سال مکمل بی، وتی دکان ءِ پوریں سامان ءَ بچار، شانی قیمت چنچکیں۔ گویا کہ تو وتی دکان ءَ بہا کنے، مثلاً ترا دکان بہا کنگی نہ، لیکن فقط من ترا مثالے دیگا۔ تو بچار دکان ءِ جو سامان شان قیمت چنچکیں، تقریباً یکے گوشی 5000 دیناریں، یکے گوشی نا 3000 دیناریں، 30,000 درہم، 30,000 ریالیں، یکے گوشی نا من دکان کسانیں دکانے، تقریباً اشا 1000 دینار سامان ما، 10,000 ریال ءِ کنا 10,000 درہم ءِ، پدا ہمے وڑا ہمے نمبر ءَ بزیر، 10,000 ریال ءِ، 10,000 درہم ءِ، تقسیم بکن 40 سرا۔ ہمے ہزاریں دینار ءَ بزیر تقسیم بکن 40 سرا، ہمے ناتج کہ در کے ہمے نمبر، اے تئی زکات ترا کشگی۔ سواء 100 دینار بباں، 50 دینار بباں، ہمینچو بباں، ہمے مقدار 2 پرسنٹ و نیم انت، ربع العشر، اے ترا غریب و مسکیناں دیگی۔ آ باقی درستیں مال تئیگا۔ اے بہرحال چارمی قسم مالا کہ اشان تہا زکات واجب انت، اور انچو کہ ما گو اے تجارت زکات، انسان کاربار کن ہمیشی زکات۔ آخری یک کسانیں مسئلہ ہستیں، گوش گو ما انشاءاللہ تی مرچی موضوع ما ہلاس کنیں۔ انسانی گوشی کہ من کرا لہتے سامان ہا، اشاں ما استعمال کنگا آیاں۔ انسان کرا بلکیں پنچ گاڑی ہا، گوشی ما اے پنچینا استعمال کنگا آیاں۔ من کرا سے زمین ہا، چار زمین، 10 زمین ہا، اے درست ما اشاں استعمال کنگا آیاں۔ تجارت واسطہ اے ما ایر نہ کتگاں، من نیت تجارت نہیں۔ ما گوشیں کہ ہما سامان کہ انسان تو استعمال کنگا، اشاں زکات پنے۔ ہمے وڑا مثلاً انسان کر دکانی ہا، دکان تھا ہنی ثلاجہ ما اے پریزنا، اشاں زکات پنے، ثلاجہ پریزنا۔ زکات ہما چیزا پریں کہ تو لوٹے آئیا بہا کنے، تو عرض کتا بہا کنگ واسطہ، تو آ ایر کتا بہا کنگ واسطہ۔ باقی جو اصول انت، انسان گاڑی، انسان استعمالی کنگا انت، انسان موبائل ہیں، انسان لوگ ہیں، انسان دکان تھا ہمے ثلاجہ ہیں، پریزنا، اشاں زکات پنے، اشاں زکات پنے۔ تو اے چنانچہ مئے مرچگی موضوع زکات المال بابتا کہ آ کجام قسم مالاں کہ آیان تہا زکات واجب انت، انچو کہ ما شمئے خدمتا والحمدللہ عرض کو کہ چار قسم مالاں انسان بایدیں اشاں بزانت، پرچا کہ زکات ہمشان تہا واجب انت۔ یکے کشت و کشاران زکات، دومی دلوتانی زکات، و سیمی سہر و نگرہ و نقدی زران زکات، و چارمی تجارت زکات، کاربار زکات۔ اشاں بایدیں انسان بزاں گوں اشانی شرط و شروطانی گوما، تاکہ وہدے کہ آ لوٹی وتی زکاتاں کشیت و ادا کاں، آ وتی زکاتاں صحیح طریقہ سرا ادا بکنت۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔